Bonjour mes chers élèves, j'espère que vous allez bien. Aujourd'hui, nous allons faire ensemble la grammaire. ديما في إطار سلسلة ديال évaluation et consolidation. Souligne dans les phrases les adjectifs qualificatifs. غنسطرو على النعوت في هاد الجمل هادي. La première phrase, cette équipe est prête pour la compétition. يعني هاد الفريق راه مستعد للمنافسة. فين هو l'adjectif عندنا هو prête. صافي كما ديجا شفنا وعرفنا بان كاين عندنا يعني جوج انواع ديال لي زادجيكتيف. عندنا لي زادجيكتيف اتريبيو اي لي زادجيكتيف ايبيتيت. تفهمنا هذا الاول عندنا سي ان ادجيكتيف اتريبيو صافي لحقاش il est séparé du nom qu'il qualifie par un verbe d'état. صافي قلنا هذا سي ان فيرب كي سي ان ادجيكتيف اتريبيو صافي يعني عندنا ان فيرب ديتا. قلنا لي فيرب ديتا افعال ديال الحاله عندنا être paraître sembler devenir وديك l'expression ديال avoir l'air. d'accord هادو كلهم ce sont des verbes d'état. ندوزو نشوفو هاد لا دوزيام فراز. cet entraîneur est musclé يعني هاد المدرب il est musclé عنده يعني العضلات. il est en bonne et parfaite santé يعني انه في صحه جيدة et parfaite يعني مزيانة ممتازة. فين هو l'adjectif الأول؟ هنا عندنا 3 adjectifs. الأول هو musclé صافي هذا aussi c'est un adjectif attribut لحقاش عندنا هنايا être c'est un verbe d'état. elle est en bonne et parfaite santé وهاد musclé شنو كيوصفنا؟ هاد musclé كيوصفنا l'entraîneur كي داير صافي. قلنا هنايا en bonne et parfaite santé. هنايا l'adjectif عندنا هو bonne وعندنا parfaite صافي. هاد لي deux adjectifs qu'est-ce qu'il qualifie؟ il qualifie la santé كيفاش دايره الصحه. elle est bonne et parfaite. هادو ce sont des adjectifs كي دايرين épithète يعني ما عندناش يعني ما كاينش un verbe d'état entre les adjectifs et le nom qu'il qualifie صافي. أحمد possède un chat doux et câlin يعني أحمد كيمتلك عنده واحد القطيطة يعني زوينة لطيفة اي كالا صافي. كالا هي اللي كتكون يعني ظريفة وديما كتجي عندك وكتطلع عندك وكتبغي تعنقك وداكشي صافي. أحمد possède un chat doux et câlin. كي داير فين هما لي زادجيكتيف؟ هنا عندنا أول adjectif هو doux et câlin صافي. عندنا un chat doux. هاد doux qualifie le chat. câlin il qualifie aussi le chat كيوصفو لنا القط كي داير يعني دو يعني لطيف وكالان. هادو ce sont des adjectifs épithètes. on entend des aboiements furieux. les aboiements هو داك الصوت ديال الكلب. كنقولوا le chien aboie يعني ينبح. كنسمعوا واحد النباح furieux يعني بواحد الطريقه يعني ملي كيكون الكلب يعني هائج يعني هايج وطالع له الدم وداكشي غضبان كيبقى يغوت وكينبح بواحد الطريقه يعني مفزعه. c'est le grand chien noir des voisins يعني انه الكلب الاسود الكبير ديال الجيران ديالنا. فين هو l'adjectif الاول هنا des aboiements furieux صافي. عندنا furieux c'est un adjectif. il qualifie les aboiements دونك شتي هذا adjectif لاصق مع لو نون دونك سي ان adjectif كي داير épithète ما عندناش ان verbe d'état. c'est le grand هذا adjectif grand chien noir. هاد noir و grand qualifie le chien كيوصفوا لنا الكلب كيفاش داير كحل وكبير. هادو ce sont des adjectifs épithètes. utilise les comparatifs et superlatifs qui conviennent يعني غنستعملوا وسائل ديال المقارنه المناسبه. لا tortue est lente que le lapin. لا tortue السلحفاة يعني lente يعني بطيئه que le lapin واش اكثر بطء من الارنب ولا اقل بطء؟ لا tortue كما كنعرفوها elle est lente ياك دونك غنديروا لا tortue est plus lente que le lapin يعني اكثر بطء من اللابان. الارنب يعني سريع. d'accord نديرو هنا et plus صافي و que ديالها هي plus que. vous êtes rayonnante
دي غوز، يعني أنتن يعني جذابات وزوينات. دي غوز كوم دي غوز، مثل يعني الورود، بحال شي وريضات. صافي غنديرو كوم دي غوز. Les notes de cet élève sont élevées que celles de ses camarades. يعني النقط ديال هاد التلميذة يعني مرتفعين على ديال النقط ديال الصديقات ديالها. شنو غنديرو؟ les notes de cet élève sont plus élevées، يعني مرتفعة، يعني النقط ديالها احسن من صحاباتها. l'éléphant est féroce que le tigre. l'éléphant كما قلنا هو الفيل. féroce هو يعني شي حيوان شرس متوحش. l'éléphant شكون اللي متوحش في هاد الحيوانات هادو؟ واش ليليفون ولا لو تيغر؟ لو تيغر هو اللي متوحش بزاف. دونك ليليفون يعني اقل توحش من النمر. دونك ليليفون est moins féroce. l'infériorité هذه elle exprime l'infériorité. الدونية complète par l'adjectif qualificatif qui convient، غتكمل بالنعت المناسب. bon يعني حسنة، glacial يعني مجمد يعني شي حاجة اللي باردة بزاف. غوز اي جون يعني وردية وصفراء. responsable مسؤول. جوايو يعني سعيد. accroché يعني معلقة ولا. اي موفي اللي هو خايب. صافي. cette année le Maroc a connu un hiver كي داير، يعني هاد السنة المغرب عرف واحد يعني واحد فصل الشتاء كي داير، يعني بارد بزاف الى درجه يعني تقدري تجمدي بالبرد كما كنقولوا حنا. غلاسيال يعني بارد بزاف. ان هيفر غلاسيال. صافي غلاسيال ها هي. لو سوار اون سون اون يعني في المساء كنشمو اون. شنو كنشمو؟ اودور دي فلور، واحد الرائحه ديال الورود كي دايره. بون يعني الورد كتكون فيه ريحه زوينه. اون بون odeur des fleurs كي دايرين هاد الوريضات. راه عندنا تما غوز اي جون، يعني اللون ديالهم غوز اي جون، وريضات صفرين وورديين. les dessins au mur expriment des sentiments، يعني داك الرسومات يعني معلقه في الحيط. راه عندنا تما accroché. صافي. accroché au mur exprime des sentiments كي دايرين جوايو، يعني احاسيس كتعبرنا على احاسيس يعني سعيده. باردون هنا او جوايو. صافي هذه او. te sens-tu de ce geste، يعني واش كتحس براسك شنو بقات لنا تما responsable. te sens-tu responsable de ce mauvais geste، واش كتحس براسك مسؤول على هاد التصرف يعني الغير لائق. صافي. te sens-tu responsable de ce mauvais geste. Écris 5 phrases en utilisant les comparatifs et les superlatifs suivants. دابا عطينا هنا des comparatifs et des superlatifs، حنا غادي نستعملوهم في des phrases. بحال دابا الاولى عطينا aussi que، هذه ديال l'égalité ديال المساواة التساوي. صافي غادي نديرو par exemple ce chemin ياك et aussi يعني هاد الطريق هادي et aussi long que l'autre. صافي استعملنا هادي
aussi que يعني هاد الطريق حتى هي طويله بحال الطريق الاخرى، يعني بغى شي واحد بغى يديك مشي طريق اخرى مشي طريق مختصره ساعات تقاس بحال الطريق الاولى. ce chemin est aussi long que l'autre. la deuxième phrase غنديرو فيها plus que. غادي نديرو la nouvelle maison la nouvelle maison est plus vaste que l'ancienne. Ça fait استعملنا plus que يعني الدار جديدة واسعة، يعني واسعة أكثر من الدار القديمة. La nouvelle maison est plus vaste que l'ancienne. دابا غادي نستعملو autant de que de، يعني ديال لا كونتيتي. هادي عندك شي حاجة قد شي حاجة ولا فشي يعني لا كونتيتي. صافي مثلا غندير j'ai autant de ياك هي autant de. j'ai autant de chemises que de robes صافي هي autant de que de، يعني عندي قد لي شوميز قد القميجات قد لي غوب. j'ai autant de chemises que de robes. شنو بقى لنا comparatif suivant moins que يعني اقل. غادي نديرو احمد est moins motivé، يعني اقل حماس و est moins motivé que son ami ولا que son camarade. نطلع لكم شويه باش تشوفوا هكا. est moins motivé que son camarade. شنو بقات لنا la meilleure يعني الافضل. شنو غادي نديرو؟ ندير لكم انا la biologie est la meilleure spécialité. صافي يعني البيولوجيا هي يعني التخصص الافضل اي لا ميور. هاي صافي مي شيغ زيليف، بهكا نكونو سالينا لا سيونس ديالنا دوجوردي ديال لا غرامير. Merci pour votre attention et à la prochaine séance إن شاء الله.